سلام زخبركم تغطاتلتنا كما يتوعلو مباركة سناي ساعة زينة تحت زمزيكم اللخو مجمرتا جن RS تزينا ناقرو ناب قازا غيرو بغازا زورازه ورجا معدو تحت زبلارش تزوته حدشن وانون مقلتي مشارختا حسوم زتوقع إيران مس إسرائيل نام ملوكنات كتأتدو تحت زبلارش تزوته سفح تنتنا إسرائيل كباب معرفو نفرت بيرت بسفت أمتو دبدب برتو بارع تلعيلون كالوتن زوبر زيناتات حيزنا متيناكم لنا سناي مكتتال ناقرون بقازا غيرو بغازا زورازه ورجا معدو تحت زبلارش زوته حدشن أولون مقلتي بوليتيكا واقعو ما زوبانا نبسغفة من قد يهاتس مهلاو زملاختو حبريتاتات تانعم اللوم اب سودان دوب سودان صومال إثيوبيا زلو خنتات ازيو ما سكفت مخانم ككحدا يكلن بفلايا إثيوبيا زلو خنتات فتسوم دقاسب كم زيكونه مرمر ايدليون اب زحلفو وحدات معلتات مرببات حبريتا إثيوبيا بزعبات أبادا ما استخيدو على سلف بلسقنا بزح كزاربا تسأنعني اللواء فلايا بتبقدامي منستر دكتور أبي أحمد علي استوها بمكلسي منقستاتن هزبتاتن زوبانا خسكفلو زاقدد نتبتات من العالم كحبرات إنحنا اللوام إلدو أيبلن أبزبل ترجم البخت تأكياتنا بمكر حزب فلسطين زورا زول كسبن ميدياتاتن إثيوبيا مهلوام تراي زحزن ديكونن هبكرم نوب قازا قيرم بحزب قازا خورازيس زحفر ديكونن تحرهل كي تحدى مليون حزب بشكرن تسابان حزب فلسطين مورزاين مسمن تايكو تريكال بزعباز قدامي مسترجن كفر حستل على حلف تاويزر بعض حدش كستت كم زيكونه داقماي سمعت هزير لي مثلا في اللاي كاب دحرس من بريتوريا تيزو قدامي مستر كاب مدمار هاتيتون عم مشرف قصو كم زتصدفه بكبري زملكت يوم انت تخقبر يزبل فغراز قبر نديون ينكر يملسم ما شارختا بحسم زي توقع إيران مس إسرائيل نام ملوكنات كتعتدو تخل تحت زبلار اشتزوته سفح تنتنا وان عزازي حلوة إسلام وثورة إيران ميجر جنرال حسين سلامي أستاذ كريتميتي باليستيك ميسايلات ناب إسرائيل كنت شوفو بتليفون تزاز بزهبلو كفلي تحريد تسقيل زنبرا بانر تخرت مع كانت زينو إيران سحب نيروم بتبان الراب حلفة سومن إسرائيل بيروت بزكايرو تمت قاعد تستغطلو مرحى حزب الله حسن نصر لهن أزاز سرحتات برجير قدوس حلوة ثورة برجادير جنرال عباس نيل فورشانن كمون أبز حلف حملة بتهران بستخدم متقعد استقتله بوليتيكا مرح حماس إسماعيل هنيا يرأيو علاماتي أبسو من استفنا متقعدات ميسايل إيران قتلت التوم بتابان ارتدك عمزلو سبات حنان مفداي مخانو الزمل كتيم تحر قتلت مرح حماس إسماعيل هنيا أغلز قبرت إيران نقرات كتزحل جدلية تمثل نيرام إسرائيل لابلا لغند مشارخ تازغن عطو جل حزب الله تكايدو زلا تخطط المتقعدين كم وردت تغسيرو إيران حنا زي مفدا حفرة تسمعوام حالوا ثورة أبشان جعت 208 حزب الله كمسرت كاب زقبر ندحر اتقجله اب ليبانوس كم حيال وتردون بوليتيكاون تواصاي كوين تقلقلهم كاب ايران صورات وق وتردوا سلطنان غنزباو مولان تبركيت اليوم مرحت ايران اب قازا مس حماس ابو تركب اسرائيل مس حزب الله ناب قال جچت انتاتيا كتداخميا زبل قمت نيرهم بتوسغي حزب الله زوننهم عبيت روكيتاتن ميسايلاتن اسرائيل انصر تحت ارض نيكليرن ميسايلاتن كيتاتق كم عب مكال خلخ قال كل يوم زبل امنات نيرهم حدش بريزيدنت مسعود بزكشان اسرائيل ايران ناب زباو جچت دافئه كتاتوان مس أمريكا خطقاچوان تفتن الله كبل كاسيسو نيروم بربع عب قطر اب زكايدو مبصح دما نحنا اونكو صتن سلام ندلينا هانيا بتهران سقتلت اسرائيل قبل مزرابو مع كانت زينة ايران حبيرن اوروبيانن امريكانن نحنا سقمت تزي وسيدنا دحر حدث من اب قزا سلام كفتر يبل نيروم سلام انت تتصبناكو تقتلت كن ان وسخن ان قردن يخيدالو إلهم ايران بزحت عقبه وين تهجر اب لا اسرائيل سقمتي حنا مفداي زي موسادو كقطعم صنحيم بزحت تنتي اب تحتي لعلواي مرحي آيات الله علي خاميني حلوة ثورا زخنا منقسطات تلفزيون قريبهم نقتلت حنا زي مفداين قدامي منستر اسرائيل بنيامين نتنياهو دفرتي بوط راي زي كونس ربحتات ايرانن اب ليبانوس نزركب محازت ايرانن كتقع كم زتبابعو يمقتم حلف سراويت ايران ميجر جنرال محمد باكري دحرتي بسولس استفتصم متقعت ميسايل تاغستنا توديو الوم حجون اب اسرائيل نزركب وتادون سلاون تقلط راي علامه بمغبار قطباون اندستريان قبابيتات كم موقع تقطبنا اسرائيل حنن تفديا قنا ملسنا زحيل خاوني قبل أنقيقهم دحر متقعت إسرائيل مرحت إيران زرعي وعقلي بمشارختهم حزب
حزبالله حماس ጥራይ ዘይኮነስ ብኻልእ ዓለምን ከም ተሰዓራይነትን ተቐላዕነትን ከም ዝተወስደዮም ዝርድዎም ኢራንን እስራኤልን ዓሰርተታት ዓመታት ኣብ ሃዋህው ኩናት ክነብራ መሪፀን ኣለዋ ብቐጥታ ግን ኣይ ሰላም ኣይ ኩናት ዝብል ፖሊሲ ተኸቲለን እዚ ዝምባለ እዚ ግን ሎሚ ግዚኡ ዘብቃ ይመስል እስራኤል ሓያል መልሲ ከም ትፈክር ኣላ ናታንያሁ ኢራን ዓብ ጌጋ ፈፂማላ ዋጋ ከኽፍላዩ ክብል ኣጠንቂቑ ወገን ኣሜሪካ ድማ ለውጢ ስትራቴጂን ቀናን ከም ዘሎ ምልክታት ይረኣዩሎም እስራኤል ኣብ ሶርያ ኣብ ልዕሊ ቆንስል ኢራን ዘካየደቶ መጥቃዕቲ ነፈርቲ ሓያሉ ኣዘዝ ሓለዋስ ሰውራ ኢራን ድሕሪ መቕተላ ቴህራን ስጉም ትሕነ ምፍዳይ ምውሳዳ ዝዝከር እዩ እንተኾነ ካብቲ ናብ እስራኤል ዝተሰዱን ዝተተከሱን 300 ሰብ ኣልቦ ነፈርትን ሚሳይላትን ብጥምረት እስራኤልን ኣሜሪካን ፈሽል እዮም ፕሬዚደንት ባይደን ክልቲኦም ወገናት ነቲ ግጭታት ካብ ምግዳድ ክቆጠቡ ሓቲቱ ነይሩ እስራኤል ነቲ ካብ ኣሜሪካ ዝመፀ ጻውዒት እኳ እንተተቐበለት ኣብ ዝፈጸመቶ ሕነ ናይ ምፍዳይ መጥቃዕቲ ኣብ ማእከላይ ኢራን ዝርከብ መደበር ምክልኻል ኣየር ሚሳይላት ወቂዓ ሕጂ ግን ኣማኻሪ ሃገራዊ ድሕነት ባይደን ዝኾነ ጄክ ሱሊቫን መጥቃዕቲ ኢራን ከቢድ ሳዕብን ከምፅእ ምዃኑ ኣጠንቂቑ ኣሜሪካ ምስ እስራኤል ክትሰርሕ ምዃኑን ኣፍሊጡሎም እስራኤል ኣብ ውሽጢ መዓልትታት ኣብ ልዕሊ ኢራን ናይ ሕነ ምፍዳይ መጥቃዕቲ ንምክያድ ትዳሎ ከም ዘላ ማዕከናት ዜና እስራኤል ንሰበስልጣን እስራኤል ብምጥቃስ ትማሊ ረቡዕ ሓቢረን ኣለዋ መደበር ነዳድቲ ሃገር ሓዊሱ ኣገደስቲ ስትራቴጂያዊ ከባቢታት ዕላማ ከም ዝገብሩ ይግመት እቶም ሰበስልጣን ማእከላት ኒውክሌር ኢራን እውን ዕላማ እስራኤል ክኾኑ ከም ዝኽእሉ ኣጠንቂቖም ኣሎም ላዕለዎት ሰበስልጣን ኢራን ካልእ ዙርያ መጥቃዕቲ እንተዘይተፈፂሙ ሕነ ምፍዳይ ቅትለት ሃንያ ነስርላህን ኒል ፎርሻንን ከም ዘብቅዐ ተዛሪቦም ኣለው ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣባስ ኣራጊቺ ብመንገዲ ኣብ ቴህራን ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ኣቢሉ ኣሜሪካ ኣብቲ ግጭት ኢዳ ከይተቱ ዘጠንቅቕ መልእኽቲ ከም ዝለኣኸ ተፈሊጡሎም እስራኤል እትድግፍ ወይ ድማ ክለኣየራን ኢራን እትፈቅድ ሳልሰይቲ ሃገር ከም ሕጋዊ ዕላማያ ትቁፀር ክብል እውን ኣጠንቂቖም ኣስታት 40,000 ወታደራት ኣሜሪካ ማእከላዊ ምብራቕ ኣስኪሩሎም ዝበዝሕ ኣብ ኢራቅን ሶርያን ዝተዋፈሩ ኮይኖም ዕላማ ናይቶም ብኢራን ዝድገፉ ሚሊሻታት ሽዓ ክኾኑ ይኽእሉ እዮም ኢራን ስጉምቲ ሕነ ምፍዳይ ወሲዳ መልሲ እስራኤል ኣብ ትፅበየሉ ዘላ እዋን ነገራት በትንሳ ዝተለመቶም ክኸዱ ተስፋ ትገብር ኣላ እስራኤል ከባቢ መዕርፎ ነፈርቲ ቤይሩት ብዝፈጸመቶ ደብዳብ ብርቱዕ ባርዕ ተላዒሎም እስራኤል ኣብ ሊባኖስ ኣብ ጥቓ መዕርፎ ነፈርቲ ቤይሩት ብዝፈጸመቶ ደብዳብ ነፈርቲ ኣብቲ ቦታ ብርቱዕ ነጥጊ ከም ዝተሰምዐን ብርቱዕ ባርዕ ከም ዝተረኣየን ተገሊጾም እቲ ናብ ሎም ዓርቢ ኣብ ዘውግሕ ለይቲ ዝተፈጸመ ደብዳብን ዝሰዓበ ነጥግን ናብ ዝኾነ ክፋል ከተማ ቤይሩት ኮንካ ክረአ ዝኽእል ኣዝዩ ብርቱዕ ከም ዝነበረ እዩ ተሓቢሮም እቲ ደብዳብ ዝተፈጸመሉ ከባቢ ህዝቡላ ብብዝሒ ዝንቀሳቐስሉ ቦታ ምዃኑ ይፍለጥ ኣብ ደቡብ ሊባኖስ ካ ሰራዊት እስራኤል ንህዝቢ ካብ ከተማታትን ዓድታትን ክወፅእ ትእዛዝ ኣብ ዘመሓላለፈሉ ሰራዊት ሊባኖስ ክልተ ወታደራት ብሰራዊት እስራኤል ከም ዝተቐትሉ ገሊጾም ሰራዊት እስራኤል ብዛዕባ ሞቶም ክልተ ወታደራት ሊባኖስ ካሪቶ እንተዘይሃበ ኣብ ደቡብ ሊባኖስ ንዕጡቓት ህዝቡላ ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ብምፍጻም ገለ ካብቶም ዕጡቓት ከም ዝቐተለ ሓቢሩሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራዊት እስራኤል ብሓሙስ ብዝፈጸመ መጥቃዕቲ 4 ካብ ሰራሕተኛታት ቀይሕ መስቀል ብጥይት ከም ዝተወግኡ ቀይሕ መስቀል ኣፍሊጡሎም ሰራዊት እስራኤል ነበርቲ ርእሰ ከተማ ዞባ ደቡብ ሊባኖስ ዝኾነት ናባቲ ንድሕነቶም ካብታ ከተማ ክወፁ እውን ኣዚዙሎም ብዘይካዚ ዕጡቓት ህዝቡላ ናብቲ ካብ ደቡብ እስራኤል ንሸነኽ ሰሜን 30 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ ሮባ ሊታኒ ከንሰሓብ እዩ ዘፅውዕ ዘሎ ኣብ መንጎ እስራኤልን ህዝቡላህን ናብ 2006 ዝነበረ ኩናት ብስምዕ ሕብራት ሃገራት ዕጡቓት ህዝቡላ ናብ ሮባ ሊታኒ ምስ ተመለሱ እቲ ኩናት ደው ከም ዝበለ ዝዝከር ኮይኑ እስራኤል ሕጂ ነዚያ ትጠልብ ዘላ ዳይሬክተር ውድብ መግቢ ዓለም ኣብ ሊባኖስ ማቲዎስ ሆሊንወርስ ምስ ቢቢሲ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት እቲ ኣብ ሊባኖስ ዘሎ ኩነታት ዘሰንብድ ብምባል ገሊፆም መዓልታዊ ንጎንጎ ብደባዊ ሸነኽ ቤይሩት ትኪና ንርኢ ዘለና ቁፅርቲ ካብ ቤቱ ዝፈናቐል ዘሎ ሰብ ከዓ ኣዝዩ ዘሻቕል እዩ ድማ ኢሎም ማቲዮ ሆሊንወርስ ኣስዒቡ ሰባት ኣብ ደገዮም ዝድቅሱ ዘለዉ ኣብ ደቡብ ሸነኽ ሊባኖስ መኪና ንሰሜን ገጾም ዝሃድሙ ሰባት ማዕለያ የብሎምን ክብል ወሲኾም ዳይሬክተር ቀይሕ መስቀል ኣብ ሊባኖስ ጆዋን ገብርኤል ወልስ ፍርቂ ካብቶም ተፈናቒሎም ብቀይሕ መስቀል ዝእለዩ ዘለዉ ዕድመኦም ትሕቲ 15 ዓመት ከም ዝኾነ ገሊጻ ሚኒስተር ጥዕና ሊባኖስ ብደብ እስራኤል ዝሞቱ ዘለዉ ሰባት ኣዝዮም ብዙሓት ከም ዝኾኑ ብምሕባር ኣብ ዝሓለፈ 3 መዓልትታት ጥራይ 40 ሰራሕተኛታት ወሃብቲ ቀዳማይ ረድኤትን ሰራሕተኛታት ኣጥፋእ ሓውን ከም ዝተቐትሉ ገሊጹሎም ሰራዊት እስራኤል ብሓሙስ ዘካየዱ ደብዳብ ነፈርቲ ንመኽዘንን መፍረን ኣጽዋርን ቤት ጽሕፈት ህዝቡላህን ዕላማ ዝገበረ መንባር እዩ ገሊጹ ዘሎ እስራኤል ቅድሚ 2 ሰሙናት ሒዛ ኣብ ልዕሊ ሊባኖስ መጥቃዕቲ ካብ ትጅምር ልዕሊ 300 ሰባት ክሞቱ እንከለዉ ልዕሊ 1 ሚልዮን ሰባት ካብ ቤት ንብረቶም ከም ዝተፈናቐሉ ሰብ መዘል ሊባኖስ
يحبروا إسرائيل نزحلف أستات حد عمد كابس والله كفت أملات أن حدا بداب روكيت ميسايل درون موجود نتياب ليبانوس عسكر زلو حزب الله نمهرام وسينا نزمت قاعد تكايدو كم زلايو سكلت حزب الله بإسرائيل أمريكا بريطانيا قالوا تهجراتن كم جبر شبراوي جلة زكلت بإيران عبد قفز جبر له حاليم سروت إسرائيل بحمس سابع لخلت مئة علامات حزب الله بزكايدو دبدبات سلست أزز حزب الله زركبهم بوحدو 10 عطقات حزب الله 5 تقتلوا تقلت سروت إسرائيل بتوسعي بحمس إسرائيل على كل 130 توانجافين بإسرائيل كم ستوكسة بمجلات بتزحاب سماي كل خمكن نقله أتز طرف السب عبزين بربوتة علب كم استجبرن زخنة زموت سب كم زيلن حبيرم مباركة خبركم تخطاتلتنا نايزي ساعة زينا مسانا دونا بتي فتسم حدش زيناتات نمكتتال سبسكرايب شير لايك كومنت مقبرة يترسعيكم سلام